إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن قۇرئانى كەرىمنىڭ گىرامماتىكىلىق تەھلىلى دەرسىمىزنىڭ 18-دەرسىنى ئوقۇيمىز. 18-دەرسىمىزدە سۈرە بەقەرىنىڭ 62- ۋە 63-ئايەتلىرىنىڭ گىرامماتىكىلىق تەھلىلىنى كۆرۈپ ئۆتىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. شۈبھىسىزكى، مۆمىنلەرگە ۋە يەھۇدىيلار، ناسارالار، سابىئىلار ئارىسىدىن ئاللاھقا، ئاخىرەت كۈنىگە ئىمان كەلتۈرگەن، ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا رەببىنىڭ دەرگاھىدا مۇكاپات بېرىلىدۇ. ئۇلارغا قورقۇنچ ۋە غەم-قايغۇ بولمايدۇ. ئۆز ۋاقتىدا بىز سىلەردىن چىن ۋەدە ئالغان ۋە تۇر تېغىنى ئۈستۈڭلەرگە تىكلەپ قويۇپ، سىلەرگە ئاللاھنىڭ ئازابىدىن ساقلىنىشىڭلار ئۈچۈن بىز بەرگەن كىتابنى مەھكەم تۇتۇڭلار، يەنى تەۋراتقا ئەمەل قىلىڭلار، ئۇنىڭدىكى ئەھكاملارنى ئېسىڭلاردا ساقلاڭلار، دېگەن ئىدۇق. ئەمدى بۇ ئايەت كەرىمنىڭ سۆزلۈك نۇقتىسىدىن قارايدىغان بولساق، بۇ يەردە إن الذين آمنوا والذين هادوا دەپ بار. ئەمدى الذين هادوا دىن مەقسەت يەھۇدىيلار، أتباع موسى عليه السلام، يەنى مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئەگەشكۈچىلىرى بولغان يەھۇدىيلار مەقسەت قىلىنىدۇ. سابىئىنلاردىن يەنە بۇ يۇلتۇزلارغا، مالائىكىلەرگە ئىبادەت قىلىدىغان بىر قەۋمنى كۆرسىتىدۇ. ئەمدى بۇ سابىئىن سۆزىنىڭ ھەرپىنىڭ ئەسلى سەبەئە سۆزىدىن چىققان. مەسىلەن، سەبەئتۇ دەيدۇ. إذا خرجت من الشيء إلى الشيء. يەنى بىر نەرسىدىن يەنە بىر نەرسىگە چىقتىم دېسە. يەنى بىر دىندىن يەنە بىر دىنغا چىققىنىنى نېمە دەيدۇ؟ سەبەئە دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن قۇرەيشلەر بىر ئادەم مۇسۇلمان بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگەشكەن ئادەم ھەققىدىمۇ سەبەئە پۇلانى دەيتتى. يەنى بۇ دىندىن، بىزنىڭ دىنىمىزدىن مۇھەممەدنىڭ دىنىغا چىقىپ كەتتى دېگەننى ئىپادىلەش ئۈچۈن ئىشلىتىتتى. شۇڭا سەبەئەت نۇجۇم دەيمىز. يەنى خرجت من مطالعها. قۇياشلار ئۆزىنىڭ چىقىش ئورنىدىن، نېمە، يۇلتۇزلار ئۆزىنىڭ چىقىش ئورۇنلىرىدىن چىقتى دېگەنگە ئوخشايدۇ. دېمەك، سەبەئەنىڭ ئەسلى مەنىسى چىقىش دېگەن بىر مەنىنى ئىپادىلەيدۇ. ئەمدى بىقۇۋۋە بۇ يەردە ئەزمە، كەسكىن ئىرادە، تىرىشچانلىق، يەنى ھۇرۇنلۇق قىلماسلىق، غاپىل بولماسلىق دېگەن بىر مەنىنى ئىپادىلەيدۇ. ولا هم يحزنون، يەنى ئۇلارنىڭ دۇنيانىڭ ئىشلىرىدىن، ئۇلاردىن ئۆتەپ كەتكەنلىرىگە قايغۇرمايدۇ. ئاخىرەتتە دۇنيادا ئۇنى قىلىۋالسام بولاپتىكەن، بۇنى قىلىۋالسام بولاپتىكەن دەپ بۇنىڭغا قايتا قايغۇرمايدۇ. ئەمدى أجرهم دېگەندىكى ئەجىر ئەسلى أجر يأجر پېئلىنىڭ مەسدىرى بولغان بولسىمۇ، لېكىن بۇ مەسدەر بۇ يەردە مەئجۇر بىھ، يەنى ئەجىر بېرىلىدىغان ئەجىر مەنىسىدە، يەنى ساۋاب دېگەن مەنىدە ئىشلىتىلىدۇ. ئەمما ميثاقكمچۇ دېسە، مىساق ئەسلى قەسەملەر بىلەن ياكى شۇ قەسەمگە ئوخشاش ئىشلار بىلەن قاتتىق چىڭىتىلغان، تەكىتلەنگەن بىر ئەھدى ۋەدىنى مىساق دەپ دەيمىز. ئەمدى تۇر بۇ، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇسا ئەلەيھىسسالامغا بىر ۋاسىتە سۆز قىلغان بىر تاغنىڭ ئىسمىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئەمدى ئايەت كەرىملەرنىڭ بىر مەنىلىرىگە قارايدىغان بولساق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۆمىن، يەھۇدىي ۋە ناسارا ۋە سابىئىنلاردىن ئىبارەت مىللەت ۋە دىن ئىگىلىرىنى راستچىل ئىمانغا، ئاللاھقا سەمىمىي ئىبادەت قىلىشقا چاقىرىپ دېدىكى، إن الذين آمنوا، يەنى مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەگەشكۈچىلىرى، والذين هادوا، مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئەگەشكۈچىلىرى، والنصارى، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەگەشكۈچىلىرى، والصابئين، يەھۇدىي ۋە ناسارا دىنلىرىدىن چىققان ۋە مالائىكىلەرگە، مۇشۇنداق يۇلتۇزلارغا ئىبادەت قىلغان قەۋملەر، مۇشۇ قەۋملەر ئىچىدىن، مۇشۇ تائىپىلەر ئىچىدىن، يەنى بىرىنچى تۈركۈمدىكىلىرى ئۈممىتى مۇھەممىدىيە، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى ھېسابلىنىدىغان ۋە مۇشۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئەگەشكۈچىلىرى ھېسابلىنىدىغان، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەگەشكۈچى ھېسابلىنىدىغان ۋە سابىئىنلاردىن ئىبارەت بۇ تۆت تۈردىن ئاللاھقا ھەقىقىي شەكىلدە ئىشەنگەن، ئاللاھنى تەستىقلىغان، ئاخىرەت كۈنىگە جەزمىيەت قىلغان، بۇنىڭغا ئىمان كەلتۈرگەن ۋە سالىھ ئەمەللەرنى قىلغان. يەنى مۇشۇ ھاياتى دۇنيادا ئاللاھقا ئىتائەت قىلىش بىلەن، ئاللاھقا بويسۇنۇش بىلەن ئۆتكەن ئاشۇنداق ئادەملەرگە، يەنى شۇ يۇقىرىقى تۆت تۈرلۈك ئادەملەرنىڭ ئىچىدىن مانا مۇشۇ يەردە ئاللاھقا ئىمان كەلتۈرگەن، ئاخىرەت كۈنىگە ئىمان كەلتۈرگەن، پۈتكۈل ھاياتى، يەنى ئاللاھقا ئىتائەت قىلىش بىلەن داۋام قىلغان كىشىلەرگە ئاللاھنىڭ دەرگاھىدا زەررە مىقدارى ساۋابى زايا قىلىۋېتىلمەستىن، ئاللاھنىڭ دەرگاھىدا ئۇلارغا بېرىلىدىغان مۇكاپاتلار بار، ئۇلارنىڭ ساۋابى بار. ئۇلار ئاخىرەتتە خۇددى كاپىرلار ئاللاھنىڭ ئازابىدىن قورققان ۋاقىتتا، ئۇلار ئاخىرەتتە ھېچقانداق ئۇلارغا قورقۇنچ بولمايدۇ. ۋە مۇشۇ دۇنيادا ئۆمرىنى زايا قىلىۋېتىش، ساۋابنى قولدىن بېرىۋېتىش بىلەن يېتەرسىزلىك قىلغانلار، مۇشۇ ئۆمرىنىڭ زايا قىلىۋاتقانلىقىغا قارىتا، ساۋابلارنى قولدىن بېرىپ قويغانغا قارىتا قايغۇرغان ۋاقىتتا، بۇلار قەتئىي قايغۇرمايدۇ، غەم قىلمايدۇ بۇلار، دەپ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دەيدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يەنە دەيدۇكى، وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ وَرَفَعْنَا فَوْقَكُمُ الطُّورَ. يەنى، ئەي بەنى ئىسرائىل، بىز تۇر تېغىنى سىلەرنىڭ ئۈستۈڭلەرگە خۇددى سايىغا ئوخشاش تىكلەپ تۇرۇپ، سىلەرگە بىز تەۋراتتىن نازىل قىلغان ئەھكاملارنى كەسكىن ئىرادە بىلەن ئەمەل قىلىڭلار دەپ، تەۋراتتىكى ئەھكاملارغا ئەھمىيەت بېرىڭلار. دۇنيا ئاخىرەتتە ئازابتىن ساقلىنىشىڭلار ئۈچۈن، دۇنيادا ھالاك بولماسلىقىڭلار ئۈچۈن شۇ تەۋراتتىكى ئەھكاملارغا ئەھمىيەت بېرىڭلار، ئۇنى ئۇنتۇپ قالماڭلار، ئۇنىڭدىن غاپىل بولماڭلار. يەنە بىز تەۋراتتىن نازىل قىلغان ئەھكاملارغا ئەمەل قىلىڭلار دەپ، تەۋراتتىكى ئەھكاملارغا ئەمەل قىلىشىڭلارغا قارىتا كەسكىن ئەھدە ئالغان ۋاقتىمىزنى سىلەر ئەسلەڭلار. ئەمدى بۇ ئايەت كەرىمنىڭ گىرامماتىكىلىق تەھلىلىگە قارايدىغان بولساق، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله. بۇ يەردىكى إن الذين آمنوا، ئۈممىتى مۇھەممەدىيە ۋە مۇشۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئەگەشكۈچىلىرى يەھۇدىيلار، ناسارا خىرىستىيانلار ۋە سابىئىنلار دېگەن بولدى. ئەمدى مۇشۇ يەردىكى إن ھەرپى مۇشەببەھ بىلپېئىل، الذين ئىننانىڭ ئىسمىسى، الذين ئىسمى مەۋسۇل بولۇپ، مۇشۇ ئىننانىڭ ئىسمىسى بولىدۇ. آمنوا دېگەن بۇ پېئىللىق جۈملە، بۇ جۈملە گىرامماتىكىلىق ئورنى يوق، چۈنكى بۇ ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى. يەنى الذين آمنوا-دىكى آمنوا پېئىلى مازى، پەشكە مەبنى، ۋاۋ ئۇنىڭ پائىلى بولۇپ، آمنوا الذين دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى. والذين هادوا-دىكى ۋاۋ ھۇرۇپ ئەتپ بولۇپ، الذين هادوا الذين آمنوا-غا ئەتپە. والنصارى والصابئين، بۇ ئاشۇ ئىننىڭ ئىسمىسىغا ئەتپە. ئىننىڭ ئىسمىسى قايسى ئىدى؟ الذين ئىدى. شۇ الذين-گە ئەتپە. يەنى مۆمىنلەر، يەھۇدىيلار، ناسارا ۋە سابىئىنلار دېگەن بولدى. من آمن بالله-دىكى مەندە توختىلىمىز. بۇ يەردە من آمن بالله-دىكى مەندە ئىككى يول دۇرۇس. بىرى شەرت قىلىش، ئىككىنچى بىرسى ئىسمى مەۋسۇل قىلىش. من آمن بالله-نى ئىسمى شەرت دەپ قارىساقمۇ بولىدۇ. من آمن بالله-دىكى مەننى ئىسمى مەۋسۇل دەپ قارىساقمۇ بولىدۇ. بىرىنچىسىگە ئاساسەن، ئەمدى بىز مەننى ئىسمى مەۋسۇل دېمەي، ئىسمى شەرت دېسەك، ئۇ چاغدا مەن ئىسمى شەرت بولغاندا، ئۇنىڭ گىرامماتىكىلىق ئورنى مۇبتىدالىققا ئاساسەن رەپئى، باش كېلىش كەلگەن بولىدۇ. مەھەللەن مەرپۇ بولىدۇ. ئەگەر بىز بۇنى شەرت دېسەك، مەن ئىسمى شەرت بولۇپ مۇبتىدا، آمن بالله، آمن بالله واليوم الآخر وعمل صالحا دېگەن، مانا بۇ مەننىڭكى جۈملە شەرت بولىدۇ. تەقدىرەن جەزم قىلغان. فلهم أجرهم عند ربهم دېگەن، مانا بۇ شەرتنىڭ جاۋابى بولىدۇ. ئۇ چاغدا مەن آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم دېگەن بۇ جۈملە ئىسمى شەرت، جۈملە شەرت ۋە جاۋابى شەرت، بۇ شەرتلىك جۈملىنىڭ يىغىندىسى ئاۋۇ ئىننانىڭكى، ئىننەللەزىنىڭكى، ئىننىنىڭكى نېمىسى بولىدۇ؟ خەبىرى بولىدۇ. خەبىرى. ئاندا بولسا بىر سوئال كەپ چىقىدۇ. خەبەر بولىدىكەن، ئاندادا جۈملە خەبەر بولغان چاغدا خەبەردىن، جۈملە شۇ خەبەر بولىدىكەن، چوقۇم مۇبتىداغا زىمىر قايتىشى كېرەك دېسە، ئامەنە مىنھۇم دەيمىز. شۇڭا يەنى ئاشۇنداق ئۈممىتى مۇھەممىدىيە بولغان مۇئمىنلەر، يەھۇدىيلار، ناسارىلار، سابىئىنلار ئىچىدىن كىمدىكىم ئاللاھقا ئىمان كەلتۈرسە، ئاخىرەت كۈنىگە ئىمان كەلتۈرسە، سالىھ ئەمەللەرنى قىلسا، ئۇلار ئۈچۈن پەرۋەردىگارىنىڭ دەرگاھىدا كاتتا ئەجىرلەر بار، ئۇلار ئۈچۈن مۇكاپات بار دېگەن بولىدۇ. كىمدىكىم شۇنداق قىلسا دەپ، يەنە بۇ يەردە بىز شەرت قىلغان ۋاقتىمىز بولدى. ئەمدى ئىككىنچى قاراشقا ئاساسەن، ئىسمى مەۋسۇل قىلساقچۇ؟ ئىسمى مەۋسۇل قىلساق، بۇ يەردىكى مەن ئەللەزى مەنىسى بىلەن بولىدۇ. ئەللەزىنە مەنىسى بىلەن ئەمەس، ئەللەزى مەنىسى بىلەن بولىدۇ. ئورنى بەدەللىككە ئاساسەن، ئاشۇ ئىننەنىڭ ئىسمى بولغان ئەللەزىنىدىن بەدەل بولغانلىقىغا ئاساسەن، ئورنى نەسب بولىدۇ. چۈنكى ئىننەللەزىنە دېگەن ئەللەزىنە، ئىننىنىڭ ئىسمى بولۇپ، مەھەللەن مەنسۇب بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ يەردىكى مەن، بۇ نېمىسى بولىدۇ ئۇ چاغدا؟ ئەللەزىنىدىن بەدەل. بەدەل بولغاندا بەدىلى بەز مىن كۇل بولىدۇ. يەنى ئەللەزىنە ئامەنۇ، ئۈممىتى مۇھەممەدىيەنىڭ ھەممىسى ئەمەس، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئەگەشكۈچىلىرى بولغان كىشىلەردىن، ئۈممىتى مۇھەممەد ھېسابلىنىدىغان كىشىلەر ئىچىدىن، يەھۇدىي بولغان كىشىلەرنىڭ ئىچىدىن، خىرىستىيان بولغانلارنىڭ ئىچىدىن، سابىئلار بولغان كىشىلەرنىڭ ئىچىدىن بىر بۆلەك ئادەملەر. قانداق ئادەملەر؟ يەنى ئامەنە بىللا، ئاللاھقا ئىمان كەلتۈرگەن، ئاخىرەت كۈنىگە ئىمان كەلتۈرگەن، سالىھ ئەمەللەرنى قىلغان كىشىلەر دەپ بەدىلى بەز بولىدۇ. بۇ چاغدا مەن بەدىلى بەز بولۇپ، ئىسىم مەۋسۇل ئۆتكەن، ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى نېمە بولىدۇ دېگەن ۋاقتىمىزدا، مەن ئىسمى مەۋسۇل بولۇپ، ئەللەزىنىدىن بەدەل بولدى. ئامەنە بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر ۋە ئەمىلە سالىھەن، مەن دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى بولدى. سىلىسى بولدى. ئاندا ئىننەللەزىنە دېگەن ئەللەزىنىنىڭ خەبىرى قالسۇن دا دېسە، فەلەھۇم ئەجرۇھۇم ئىندە رەببىھىم. مانا بۇ ئىننىنىڭ نېمىسى بولىدۇ؟ شۇ خەبىرى بولۇپ، مەھەللەن مەرپۇ بولىدۇ. يەنە بۇ چاغدا يەنە ئاشۇ مۆمىنلەر، يەھۇدىي، ناسارا، سابىئىنلارنىڭ ئىچىدىن ئاللا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشەنگەن، سالىھ ئەمەلنى قىلغان ئادەملەرگە رەببىنىڭ قېشىدا مۇكاپاتلار بار دېگەن بولدى. ئەمدى مەن ئامەنە بىللاھتىكى بىز مەن ھەققىدە توختالدۇق. ئامەنە بىللاھ، مەن ئىسمى شەرت بولغان چاغدا، ئىسمى شەرت بولغاندا ئامەنە بىللاھ نېمە بولدى؟ جۈملە شەرت بولدى. فەلەھۇم ئەجرۇھۇم ئىندە رەببىھىم جاۋابى شەرت بولدى. ئەگەر مەننى بىز ئىسىم مەۋسۇل دېگەن چېغىمىزدا مەن ئەللەزىنىدىن بەدەل بولدى. ئامەنە بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر ئەمىلە سالىھەن، بۇ سىلە بۆلىكى بولدى. سىلىسى ئامەنە بىللاھ سىلىسى بولدى. فەلەھۇم ئەجرۇھۇم ئىندە رەببىھىم، بۇ نېمە بولدى؟ ئىننىنىڭكى خەبىرى بولدى. ئەمدى بىللاھى جارى مەجرۇر بولۇپ، ئامەنەنىڭ مەپئۇلۇن بىھ غەيرىسى. كىمكى ئاللاھقا ئىمان كەلتۈرگەن، ئاللاھقا ئىشەنگەن دەپ ئامەنە پېئىلىنىڭ مەپئۇلۇن بىھى بە بىلەن كېلىدۇ. ۋەل يەۋمىل ئاخىر، ئاللاھقا ئەتپە. ئاخىرەت كۈنىگە ئىشەنسە دەپ ئاللاھ دېگەن لەپزى جالالغا ئەتپ بولىدۇ. ۋە ئەمىلە سالىھەندىكى ۋە ھەرپى ئەتپى، ئەمىلە سالىھەن، ئامەنە بىللاھى ۋەل يەۋمىل ئاخىردىكى ئامەنە بىللاھقا ئەتپە. ئامەنەگە ئەتپە. سالىھەن نېمە بولىدۇ دېسىڭىز، سالىھەن ئەمىلە پېئىلىنىڭ ۋە ئەمىلە سالىھەندىكى سالىھەن ئەمىلەنىڭكى مەپئۇلۇن بىھى بولىدۇ. مەپئۇلۇن بىھ. يەنى سالىھ ئەمەللەرنى قىلغان دېگەن بولدى. ۋە ياكى بۇ سالىھەن مەپئۇلۇن مۇتلەق بولسۇن بولىدۇ. يەنى ئەمىلە ئەمەلەن سالىھەن ياكى ئەمىلە ئەملەن سالىھەن دەپ، يەنى سالىھەن تاشلانغان مەپئۇلۇن مۇتلەقنىڭ سۈپىتى بولسۇن بولىدۇ. ئاندا مەپئۇلۇن بىھ بولسا، يەنى سالىھ ئەمەللەرنى قىلغان، ياخشى ئىشلارنى، ئاللاھقا ئىشەنگەن، ئاخىرەت كۈنىگە ئىشەنگەن، ياخشى ئىشلارنى قىلغان دېگەن بولدى. ئاندىن مەپئۇلۇن مۇتلەق بولسىچۇ دېسە، مەپئۇلۇن مۇتلەق بولسا ئۇنىڭ پۈتۈن ھەرىكىتى سالىھ. پۈتۈن ھەرىكەت، پۈتۈن ھەرىكىتى سالىھ. يەنى بۇ يەردە ئۇ چاغدا بۇ مەپئۇل مۇتلەقنى سۈپىتى بولاپ كەلگەندىكىن، مەپئۇل مۇتلەقنىڭ نەۋئىنى بايان قىلىش ئۈچۈن كەلگەن بولىدۇ. مەپئۇل مۇتلەق سۈپەتلىنىپ كەلسە، مەپئۇل مۇتلەق ئۇ چاغدا پېئىلنىڭ ئىش ھەرىكەتنىڭ تۈرىنى بايان قىلىدۇ. قانداق ئەمەللەرنى قىلغان دېسە، بۇنىڭ ھەرىكىتى، بۇ پۈتۈن ئەمىلى سالىھ ئەمەل بىلەن بولغان ئادەم بۇ، دېگەن بولىدۇ. ئەمدى فەلەھۇمدىكى فە نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ ئەمدى بىز مۇشۇ يەردە ھازىر دەپ كېلىپ نە كەلدۇق؟ يەنى مەن ئامەنە بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر ۋە ئەمىلە سالىھەن فەلەھۇم ئەجرۇھۇم ئىندە رەببىھىمدىكى بىز مۇشۇ ھازىر كەلگەن يېرىمىز فەلەھۇمدىكى پە كەلدى. فە، بىرىنچى قاراشتا فە زائىد بولۇپ، بۇ مۇشۇ نېمىشقا كەلگەن دېسە، ئىسىم مەۋسۇل، بىز مەن ئامەنە بىللاھ، ئىننەللەزىنىكى، ئىننە ئەللەزىگە ئىسىم مەۋسۇل، ئىننىنىڭ نېمىسى بولدى؟ ئىسمىسى بولدى. يەنى مۇنداق قىلغاندا مۇبتىدا دەيمىز ئۇنى ئەسلى. ئانداق ئۇنىڭ كېيىن فەلەھۇمدىكى لەھۇم ئەجرۇھۇم دېگەن خەبەر بولغاندىكىن، بۇ يەردە مۇشۇ ئەللەزىنە دېگەن ئىسىم مەۋسۇلنىڭكى خەبىرى كەلگەن پە بولدى. بۇنى زائىد دەيمىز. نېمىشقا؟ ئىسىم مەۋسۇل شەرت مەنىسىنى ئۆز قېتىغا ئالغانلىقى ئۈچۈن، ئىسىم مەۋسۇلدا شەرت مەنىسى بولغانلىقى ئۈچۈن، شۇڭا پە بۇ يەردە كەلتۈرۈلىدۇ. ياكى بۇ فەلەھۇمدىكى پە رابىتە لىجاۋابى شەرت دەيمىز. يەنى جۈملە شەرتنى جاۋابى شەرتكە باغلاپ كېتىدىغان پە. بۇ، يەنى جاۋابى شەرت نېمىدىن كەلگەن بولسا، جاۋابى شەرت جۈملە ئىسمىيە بولسا پە كېلىدۇ. شۇ چوڭ جەھەتتىن تۆت خىل ھالەتتە، تەپسىلىي ھالەتتە، 10 نەچچە خىل ھالەتتە جاۋابى شەرتتە پە كېلىدۇ. شۇنىڭ قاتارىدىن بىرسى جاۋابى شەرت جۈملە ئىسمىيە بولسا فە كېلىدۇ. شۇڭا فەلەھۇمدىكى فە شەرتنىڭ جاۋابىدا كەلگەن پە دەيمىز. ئەمما پەنىڭ مەسىلىسى تۈگىدى، لەھۇم نېمە بولىدۇ دېگەندە، لەھۇم جارى مەجرۇر تاشلانغان مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ ئىلگىرى كەلگەن خەبەر، ئەجرۇھۇم كېيىن كەلگەن مۇبتىدا. ئىندە رەببىھىمچۇ دېسە، ئىندە زەرپ. زەرپى ماكان بولۇپ مۇزاپ، رەببى مۇزاپ ئىلەي، رەببى مۇزاپ، ھىمزىمۇ مۇزاپ ئىلەي بولۇپ، ئانداق ئۇنىڭ كېيىن ئىندە دەپ زۆرۈر قىلىشى مەپئۇلۇن بىھى بولغانلىقى ئاساسىدا، بۇنىڭ ئامىلى نېمە دېسە، ئامىلى تاشلانغان. شۇڭا ئىندە رەببىھىم تاشلانغان مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ ھال. يەنى ئۇلار ئۈچۈن پەرۋەردىگارىنىڭ قېشىدا مۇكاپات بار دېدۇق. يەنى ئۇلار ئۈچۈن رەببىنىڭ قېشىدا قارار ئالغان، ھاسىل بولغان ساۋابلار بار. رەببىنىڭ قېشىدا نېمە قىلىنغان؟ مۇستەقىررەن، يەنى ھەقىقىي قارار ئالغان، ئورۇنلاشقان بىر نېمە بار؟ مۇكاپاتلار بار دېگەن بولدى. ئاندا بولسا ئىندە رەببىھىم تاشلانغان مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ ھالەت. ھەقىقىي ھالەتنىڭ، مۇستەقىررەن دېگەن ھالەتنىڭ زەرپۇل ماكانى بولىدۇ. مەن ئامەنە بىللاھتىكى، مەن ئامەنە بىللاھ ۋەل يەۋمىل ئاخىردىكى مەنگە ئاساسەن ئىككى خىل قاراش بولدى. بۇنىڭدا بىر تەپسىلىي قارىغان ۋاقتىمىزدا، ئىننەللەزىنە ئامەنۇ ۋەللەزىنە ھادۇ ۋەننەسارا ۋەسسابىئىن مەن ئامەنە بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر ۋە ئەمىلە سالىھەن فەلەھۇم ئەجرۇھۇم ئىندە رەببىھىم ۋە لا خەۋفۇن ئەلەيھىم ۋە لا ھۇم يەھزەنۇن. بۇ ھەممىسى چوڭ جەھەتتىن بىرلا جۈملە بۇ. بىر جۈملە پەقەت، ھە؟ يەنى بۇ جۈملە ئىسمىيە. بۇ بىر، ئىككى يا ئۈچ جۈملە ئەمەس، يىغىپ ئەكەلسەك ھەممىسى بىر جۈملە بولىدۇ بۇ. پەقەت بىر جۈملە بولىدۇ. قانداق بىر جۈملىسى؟ ئەگەر مەن نېمە قىلىنسا، ئىزا جۇئىلەت مەن مەۋسۇلە. مەن مەۋسۇل، ئىسمى مەۋسۇل دەپ قارالغان چاغدا، ئىننەنىڭ، بۇ يەردە ئىسىملىق جۈملە دېدىم يا، ئىسىملىق جۈملە بولغاندىكىن، ئىسىملىق جۈملە مۇبتىدا ۋە خەبەردىن ئىبارەت ئىككى بۆلەكتىن تەركىب تاپىدۇ. مۇبتىدا بۆلىكى ۋە خەبەر بۆلىكى دەپ. ئەمدى يا بۇ ئىسىملىق جۈملە ئەمىسە ئىننە بىلەن باشلىنىپتۇ دېسە، بۇ ئىننە بىلەن باشلانغىنىمۇ بىز ئىسىم بىلەن باشلانغان جۈملىنى ئىسىملىق جۈملە دەيمىز، پېئىل بىلەن باشلانغان جۈملىنى پېئىللىق جۈملە دەيمىز. ئىننىگە ئوخشاش مۇنداق ئىسىملار بىلەن باشلىغاننى نېمە دەيمىز دېسە، ئاشۇ ئىسىمدىن كېيىن كەلگەن سۆز پېئىلمۇ ياكى ھەرپ بىلەن باشلانغىنى، پېئىل بىلەن باشلانغىنى پېئىللىق جۈملە، ئىسىم بىلەن باشلانغىنى ئىسىملىق جۈملە، ھەرپ بىلەن باشلانغىنى ھەرپلىك جۈملە دەيدىغان بىر گەپ يوق. ھەرپ بىلەن باشلانغىنى يا پېئىللىق جۈملە تۈرىگە كىرىدۇ ياكى ئىسىملىق جۈملە. چۈنكى بۇ ئىننە، ئەننە، كەئەننە، لاكىننە، لەيتە، لەئەللە دېگەن بۇ ئەسلى ئىسىملىق جۈملىنىڭ بېشىغا كىرگەن بولغاچقا، بۇ ئىننە، ئەننە، كەئەننە، لاكىننە، لەيتە، لەئەللە بىلەن كەلگەن جۈملە، جۈملە ئىسمىيە ھۆكمىنى بولىدۇ. شۇڭا بۇ يەردە ئاندا بولسا ئىننىنىڭ ئىسىم بۆلىكى، ئىننىنىڭ خەبەر بۆلىكى دېگەن بىر ئىككى بۆلەككە تەركىب تاپىدۇ. ئەگەر ئىننە بولمىسا، جۈزئۇل مۇبتىدا ۋە جۈزئۇل خەبەر دەيتتۇق. ھازىر نېمە دەيمىز؟ جۈزئۇ ئىسمۇ ئىننە، جۈزئۇ خەبەرۇ ئىننە دەيمىز. ئانداقتا، الذين آمنوا، ئەگەر مەن ئىسمى مەۋسۇل بولسا، مەن ئىسمى مەۋسۇل بولغاندا نېمە بولا بولدى؟ مەن ئىسمى مەۋسۇل بولغان چاغدا مەن إن الذين دىكى الذين دىن بەدەل دېدۇق. ئانداق بولغاندا بۇنىڭ ئىسىم بۆلىكى إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا دېگەن يەرگىچە جۈزئۇ ئىسمى إن. ئىننىنىڭ ئىسىم بۆلىكى. يەنى مۇنداق قىلغان ئىننە بولمىسا مۇبتىدا قىسمى دېگەن بولدى. فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. بۇ خەبەر قىسمى، خەبەر بۆلىكى بولىدۇ بۇ. بۇ ئەمىسە ولا خوف عليهم ولا هم يحزنون ئايرىم ئەمەسمۇ؟ ياق، ئال. فلهم، لېكىن لهم أجرهم عند ربهم ئەتىپ بولغاندىكىن مەتۇپ، مەتۇپلارنىڭ ھۆكمىدە لهم أجرهم عند ربهم نىڭ ھۆكمى نېمە بولسا، بۇنىڭ ھۆكمى شۇ بولىدۇ. ئىككىنچى قاراشتا، مەن ئىسمى شەرت قىلىنغان چاغدا، ئۇ چاغدا ئىننىنىڭ ئىسىم بۆلىكى نەقىچە دېسىڭىز، الصابئينغىچە. مەندىن باشلاپ ئاخىرغىچە ولا هم يحزنونغىچە ئىننىنىڭ نېمىسى بولىدۇ؟ خەبەر بۆلىكىگە ئايلىنىدۇ. خەبەر بۆلىكىگە. بۇ چاغدا مەن ئىسمى شەرت بولغاندا، مەن دېگەن ئىسمى شەرت، آمن بالله واليوم الآخر وعمل صالحا، جۈملە شەرت بۆلىكى، فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون، خەبەر بۆلىكى، جاۋابى شەرت بۆلىكى بولۇپ، جۈملە شەرت ۋە جاۋابى شەرت ۋە ئىسمى شەرت ھەممىسى قوشۇلۇپ، نېمە بولغان؟ ئىننىنىڭكى خەبىرى، جۈملە خەبەر مەھەللەن مەنسۇب، مەھەللەن مەرپۇ بولغان ئىدى. لا خوف عليهم ولا هم يحزنون دىكى ۋاۋ ھۇرۇپۇل ئەتپە. ۋاۋ ھۇرۇپۇل ئەتپە، لا ھەرپى نەپى. ئەمدى مۇشۇ ۋەلا خەۋپۇندىكى لادا ئىككى خىل قاراشقا بولىدۇ. بىرى، ۋاۋنىڭ ھەرپ ئەتپىلىكىدە مەسىلە يوق. لا خوف عليهم، چوقۇم لهم أجرهم عند ربهم غا ئەتپە. بۇنىڭدا مەسىلە يوق ئۇدا. ئەمما لادا ئىككى خىل قاراش باركى، لانى پەقەت جۈملە ئىسمىيەنى بولۇشسىز قىلىش ئۈچۈن كەلگەن ھەرپلەر دېسەكمۇ بولىدۇ. ئۇ چاغ لا ھەرپى نەپى، خەۋپۇن مۇبتىدا، ئەلەيھىم خەبەر بولۇپ، جۈملە ئىسمىيەنى بولۇشسىزغا ئايلاندۇرۇش ئۈچۈن كەلگەن، بولۇشسىزغا ئىپادىلەش ئۈچۈن كەلگەن لا دېسەكمۇ بولىدۇ. ئىككىنچى بىر قاراش، بۇ لەيسىگە ئوخشىغۇچى ماۋۇ لادىكى لا. يەنى خۇددى لەيسىگە ئوخشاش ئەمەل قىلىدۇ، ئىسمىنى پەش ئوقۇتىدۇ، خەبىرىنى زەۋەر ئوقۇتقان بۇ لا دەپ بۇنداق قارالسىمۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە بىر سوئال كەپ چىقىدۇكى، لا خەۋپۇن ئەلەيھىمدىكى خەۋپۇننى مۇبتىدا، ئەلەيھىمنى خەبەر دېدىڭىز. ئاندىن بولسا نەكىرىسىمۇ قانداق ئىسكە، قانداق قىلىپ بۇ نېمە بولاپ قالدى، مۇبتىدا بولىدۇ دېسە، بۇ نەپى بىلەن باشلىنىپ كەلگەنلىكى ئۈچۈن مۇبتىدا بولۇشقا يارايدۇ. يەنى ئېنىقسىز ئىسىم مۇبتىدا بولالمايدۇ، ئەمما 36 خىل ھالەتتە ئېنىقسىز ئىسىم مۇبتىدا بولالايدۇ. ئاشۇنىڭ ئىچىدىن بىرسى ئېنىقسىز ئىسىم نەپى بىلەن كەلگەن بولسا، ئۇ چاغدا بۇ نېمىنى مۇبتىدا بولالايدۇ. بۇ بىر. ئىككىنچى بىرسى، بەلكى خەۋپ نەپى بىلەن كەلگەندىكىن ھەر قانداق قورقۇنچنى كۆرسىتىپ بېرىدۇ. بىز ئۇ نۇقتىسىغا دەپ ئۆتمەيمىز. ئەلەيھىم جارى مەجرۇر بولۇپ، مۇتەئەللىق تاشلانغان، مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ، خەۋپۇننىڭ خەبىرى. ئەلەيھىم جارى مەجرۇر خەبەر ئەمەس. ئاي، ئەلا دېگەن ھۇرۇپى جەرنىڭ مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ خەبەر. ۋەلا ھۇم يەھزەنۇن. دېمەك، بۇ لەيسىنىڭ ئەمىلىنى ئەمەل قىلسىمۇ بولىدۇ ياكى ئىككى خىل قارىدۇق. شۇڭا تەئمەل ئەمەل لەيسە دېيىشىمىز شۇ. ئەمدى لا خەۋپۇن، ۋەلا خەۋپۇن ئەلەيھىم ۋە ھەرپ ئەتپە، ئانداقتا ھۇم يەھزەنۇن خەۋپۇن ئەلەيھىمغا ئەتپە دېسەك بولىدۇ. ئەمدى ۋە ھەرپى لا زائىد لىتەئكىدىن نەپى. يەنى بۇ نەپىلىقنى كۈچلەندۈرۈش ئۈچۈن كەلگەن لا. بىكارغا كېلىپ، زائىد دېسەك، بىكارغا كېلىپ قالغان لا چاغ دېمەيلى. ياق، بۇ يەردە زائىدكى، ئۇ نېمە ئەمەس. ھېلىقى، ئاندا، ۋەلا خەۋپۇنغا ئوخشاش، مۇندا ھېلىقى لەيسىگە ئوخشايدىغان ياكى مۇنداق لا ئەمەس، نەپىلىكنى كۈچلەندۈرۈش ئۈچۈن قوشالغان لا. ياكى زائىد دېگىنىمىز بىكارغا كەلگەن لا، ئارتۇق كېلىپ قالغان نەرسە دېگەن گەپ ئەمەس. زائىد دېگەن قوشالغان دېگەن بىر مەنىنى ئىپادىلەيدۇ. بۇ نەپىلىكنى ئىپادىلەش ئۈچۈن قوشۇلۇپ كەلگەن لا دېگەن بولدى. بىكارغا كەلگەن لا، ئارتۇق كېلىپ قالغان لا دېگەن گەپ دېسەك، گەپ يوق بۇ يەردە. چۈنكى قۇرئانى كەرىمدە بىكارغا كېلىپ قالغان، ئارتۇق كېلىپ قالغان بىر نەرسە يوق. بۇ يەردىكى ۋەلا ھۇم يەھزەنۇن لا، ئەمدى بۇنى ھەر خىل ئاتايدۇ. زائىد دېگۈچىلەرمۇ بار، سىلە دەپ ئاتىغۇچىلارمۇ بار. يەنى زائىد دېسەك ئارتۇق دېگەن بىر چۈشەنچە چىقىپ قالمىسۇن. ئارتۇق دېگەن بىر خاتا چۈشەنچە چىقىپ قېلىپ، بىر خاتا چۈشەنچە پەيدا بولمىسۇن دېمەي، سىلە دەپمۇ ئاتايدۇ. ئەمما زائىدە دېسەك بولاۋېرىدۇ، لېكىن ئارتۇق كېلىپ قالغان دېگەن ئۇقۇم بىلەن ئەمەس، بۇ يەردە نەپىيلىكنى ئىپادىلەش ئۈچۈن قوشۇلغانلار. بەزى يەردە باشقا بىر مەنىنى ئىپادىلەش ئۈچۈن قوشۇلىدۇ. بەزى يەردە كۆپىنچە ۋاقىتلاردا مۇشۇ تەكىت مەنىسى ئىپادىلەش ئۈچۈن قوشۇلىدۇ. زائىد دېگەن ھەرپلىرىمىز. ھۇم بۇ يەردە مۇبتىدا، مۇستەقىل قوللانغۇچى كىشىلىك ھال مەشئۇل، ئورۇن جەھەتتە باشقا ئىشلەپ كەلگەن مۇبتىدا، زەمىر مۇنپەسىل، فى مەھەللى رەفئى مۇبتىدا دېگىنىمىز شۇ. يەھزەنۇن پېئلى مۇزارى مەرپۇ، باشقا ئىشلەپ كەلگەن پېئلى مۇزارى، باش كېلىشنىڭ ئالامىتى نۇننىڭ يەھزەنۇن، يەھزەنۇنە دەپ ئاخىرقى نۇننىڭ بېكىپ كەلگەنلىكى. پائىل ۋاۋ، يەنى تۇتاشقۇچى كىشىلىك ھالماش ۋاۋ زەمىر مۇتتەسىل، ئورۇن جەھەتتە باشقا ئىشلەپ كەلگەن پائىل بولۇپ، بۇ يەھزەنۇن ھۇم دېگەن مۇبتىدانىڭكى نېمىسى بولدى؟ خەبىرى. ئەمدى بىز ئومۇمىي بۇ يەردە بىر نەچچە جۈملە ئۆتتى. مۇنداقچە قىلغاندا، ھازىر بىز بۇ يەرگە قارايدىغان بولساق، يەتتە، مۇنداق قىلغان سەككىز دانە جۈملە ئۆتتى بىز بايام. پارچە جۈملىلەردىن چوڭ جەھەتتىن پەقەت بىر جۈملە، ئەمما پارچە جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا سەككىز دانە جۈملە بار بۇنىڭ ئىچىدە. بۇ بىر جۈملە پارچە بۆلەكلەردە سەككىز دانە پارچە جۈملىلەردىن ھاسىل بولغان چوڭ بىر جۈملە شەكىللەنگەن. ئاندا بىز بۇ پارچە جۈملىلەرنى كۆرۈشتە، مۇشۇ ۋەلا ھۇم يەھزەنۇن دەپ ئاخىرىدىن قاراپ كېلىمىز. ئەمدى يەھزەنۇن بۇ ھۇم دېگەن مۇبتىدانىڭ خەبىرى بولۇپ مەھەللەن مەرپۇ. ئەمدى ۋەلا ھۇم يەھزەنۇندىكى لا ھۇم يەھزەنۇن بۇ ئاشۇ لەھۇم ئەجرۇھۇم ئىندە رەببىھىمدىكى لەھۇم ئەجرۇھۇمغا ئەتپ بولۇپ، بۇنىڭغا ئەتپە، لەھۇم ئەجرۇھۇم دېگەن جۈملىگە ئەتپە بولۇپ، فى مەھەللى، ئاشۇنىڭغا ئەتپ بولىدۇ، فى مەھەللى رەپئى. لا خەۋفۇن ئەلەيھىم دېگەن ئۈچىنچى جۈملىمىز شۇ ئايىغىدىن ساناپ كەلگەن ۋاقتىمىزدا، لا خەۋفۇن ئەلەيھىم، يەنى ئىككىنچى جۈملە، بۇ يەردە ئۈچىنچى جۈملە دېسەك بولىدۇ. ئۈچىنچى جۈملە بۇ، يەنە بۇمۇ نېمىگە ئەتپ بولىدۇ؟ لەھۇم ئەجرۇھۇم ئىندە رەببىھىم دېگەن جۈملىگە ئەتپە. ئاشۇ لەھۇم ئەجرۇھۇم دېگەن جۈملىگە ئەتپ بولۇپ، مەھەللەن مەرپۇ. ئەمدى لەھۇم ئەجرۇھۇم دېگەن نېمە بولىدۇ دېسىڭىز، بۇ ئىننىنىڭ خەبىرى بولىدۇ. ئەگەر مەننى ئىسمى مەۋسۇل دېسەك. مەننى ئىسمى مەۋسۇل دېگەن ۋاقتىمىزدا لەھۇم ئەجرۇھۇم ئاشۇ ئىننىنىڭكى خەبىرى بولىدۇ. ياكى، ئەمما بىز بايام دېگەندەك مەننى نېمە دېسەك، ئىسمى شەرت دېسەك، مەن دېگەن ئىسمى شەرت، ئامەنە بىللاھ دېگەن جۈملە شەرت، لەھۇم ئەجرۇھۇم ئىندە رەببىھىم دېگەن جاۋابى شەرت، ھەممىسى قوشۇلۇپ، شۇ ھەممىسى ئاشۇ ئىننىنىڭكى ئۇ چاغدا خەبىرى بولىدۇ. يەنە ئىننىنىڭ خەبىرلىكىنى ئايرىپ كەتمەيدۇ. ئەمدى يەنە بىر جۈملە ئامەنە. مىشەدىكى ئامەنە، ئەمدى ھېلىقى مۇ يەردىكى ۋە ئەمىلە سالىھەن دېگەن بىر جۈملە بار. ۋە ئەمىلە سالىھەن دېگەن جۈملە يېزىقى چىقىپتۇ. ۋە ئەمىلە سالىھەن دېگەن جۈملە پېئىل پائىل، ئەمىلە پېئىل ۋە ئۇنىڭ پائىلى بولۇپ ئاشۇ مەنگە قايتىدۇ. سالىھەن مەپئۇلۇن بىھى يا مەپئۇلۇن مۇتلەق دېدۇق. ئەمىلە سالىھەن نېمىگە ئەتپە؟ ئامەنە بىللاھى ۋەل يەۋمىل ئاخىرگە ئەتپە. دېمەك، ئامەنە بىللاھنىڭ جۈملىدىكى ئورنى نېمە بولسا، ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى دېگەندە بۇمۇ سىلە ھۆكمىگە كىرىدۇ. ياق، بۇ جۈملە شەرت دېگەندە شۇ قاتارغا كىرىپ كېتىدۇ. ئەمدى ئامەنەچۇ دېسە، ئامەنە مەن دېگەن، مەن ئىسىم مەۋسۇل بولغاندا ئۇنىڭ سىلىسى، جۈملە گرامماتىكىلىق ئورنى يوق. مەن ئىسمى شەرت بولغاندا جۈملە شەرت بولىدۇ. ھادۇ، ۋەللەزىنە ھادۇ نېمە بولىدۇ دېسىڭىز، ۋەللەزىنە ھادۇ، ھادۇ، ئاشۇ ئىككىنچى ئەللەزىنە، ۋەللەزىنە، ئىككىنچى ئەللەزىنىنىڭ دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى، جۈملە گرامماتىكىلىق ئورنى يوق. ئىننەللەزىنە ئامەنۇدىكى ئامەنۇچۇ دېسە، ئۇ بىرىنچى ئەللەزىنىنىڭكى دېگەن ئىسىم، ئەللەزىنە دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى بولىدۇ. ئاندادا ئىننەللەزىنە ئامەنۇدىن باشلاپ ۋەلاھۇم يەھزەنۇن ئومۇمىي جۈملە يەنە بۆلەك بىر جۈملىنىڭ بىناسى بولامدۇ دېسە، ياق. بۇ جۈملە ئىستىئنافىيە، مۇستەقىل جۈملە بولىدۇ. بۇنىڭ جۈملە گرامماتىكىلىق ئورنى يوق. بىز بىرىنچى دەرستە جۈملە ئىستىئنافىيەنىڭ جۈملە گرامماتىكىلىق ئورنى يوق دېگەن. ۋە ئىز ئەخەزنا مىساقەكۇم ۋە رەفەئنا فەۋقەكۇمۇت تۇر. ئەمدى ۋە ئىز ئەخەزنا ھەققىدە توختالمايمىز. نەچچە قېتىم دەپ بولدۇق. ۋەزكۇرۇ دېگەن سۆز بار دەپچۇ. شۇڭا بۇ يەردە، ئەمما مىساقەكۇم ئەخەزەنىڭ مەپئۇلۇن بىھى بولۇپ مۇزاپ، كۇم زىمىر مۇزاپۇن ئىلەيھ. ۋە رەفەئنادىكى ۋاۋ، ئەمدى بەزى ئىككى خىل قارىغان، ۋە رەفەئنانى بەزىلەر ۋەرپەت دەيمىز. رەفەئنا فەۋقەكۇم ئەتتۇرنى ئەخەزنا مىساقەكۇمغا ئەتپى دەيمىز دېگەنلەر بار. ئەمما بۇنىڭدا كۈچلۈك قارىشىمىز ۋە رەفەئنادىكى ۋاۋ، ۋاۋ ھالىيە، ئەمما قەد تەقدىر قىلىنىدۇ. ۋە رەفەئنادىكى ۋاۋ، ۋاۋ ھالىيە بولىدۇ. قەد، ۋەقەد رەپەئنا دېگەن، چۈنكى پېئىل مازى ھالەت بولۇش ئۈچۈن ۋەقەد شەكلى بىلەن كەلسە بولاتتى. ۋەقەد شەكلى بىلەن. شۇڭا قەد تەقدىر قىلىنىدۇ. رەپەئە پېئىل نا پائىل، رەپەئە پېئىل مازى مەبنى ئەلە سۈكۈن، نا پائىل، مەھەللەن مەرپۇ، پەۋقە زەرپۇل ماكان بولۇپ، مەپئۇلۇن بى بولۇپ مۇزاپ، كۇم مۇزاپۇن ئىلەي، تۇر، رەپەئە پېئىلنىڭ مەپئۇلۇن بىھ بولىدۇ. يەنى بىز سىلەرنىڭ ئۈستۈڭلەرگە تۇر تېغىنى تىكلەپ قويۇپ تۇرۇپ، سىلىدىن چىن ئەھدى ئالغان ۋاقىتنى ئەسلەڭلار، دېگەن بولدى. خۇزۇ ما ئاتەيناكۇم بىقۇۋۋە. ئەمدى خۇزۇدىكى خۇزنىڭ ئەسلى ئۇخۇزۇ دېگەن، ئۇخۇز. خۇزنىڭ ئەسلى ئۇخۇز ئىدى. ئۇخۇز. ئەخەزە يەئخۇزۇدىن ئەمر ئالساق، ئۇخۇز چىقاتتى. ئۇخۇز چىقسا ئىككى ھەمزە بار. بىرىنچى ھەمزە ھەمزەتۇل ۋەسلى، ئىككىنچى ھەمزە پائۇل كەلىمە دەيمىز. كەلىمىنىڭ پەسىنىڭ باراۋىرى. ئەرەب سۆزىنىڭ ئۆلچىمى بولغان پەئەلەدىكى فەنىڭ باراۋىرىدە كەلگەن ھەمزە ئۇ ئىككىنچىسى. شۇڭا ئۇخۇز ئەمرى چىقىدۇ. ئەگەر ئەمدى مۇشۇ بويىچە، مۇشۇ ئەسلى بويىچە كەلىمە سۆزلەنسە، دېيىلىش لازىم. ئۇخۇز دېيىلىش لازىم. ئۇخۇز دېيىلمەيدۇ، ئۇخۇز دېيىلىدۇ. ئىككىنچى ھەمزە، ئۇخۇزدىكى ئىككىنچى ھەمزە چوقۇم ئاشۇ بېشتىكى، ئۆزىنىڭ ئالدىدىكى ھەرىكەتكە ماس كېتىدىغان ھەرپكە يۆتكىلىدۇكى، ئۇخۇز بولغاندىن كېيىن ئىككىنچى ھەمزە، بىرىنچى ھەمزە پەشكەن، ئىككىنچى ھەمزە ئاشۇ پەشنىڭ جىنسى بولغان ۋوۋغا يۆتكىلىدۇ. شۇڭا ئۇخۇز دېيىلىدۇ. ئىككىنچى ھەمزە شۇ بىرىنچىسىنىڭ ھەمزىنىڭ ھەرىكىتىگە مۇناسىپ ھەرپكە، يەنى ۋوۋغا يۆتكىلىدۇ. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇخۇز بولىدۇ. لېكىن ئەرەبلەر مۇشۇ ئەمىردە، مۇشۇ خۇزغا ئوخشاش، كۇلغا ئوخشاش، مۇرغا ئوخشاش پېئىللارنىڭ ئەمىرلىرىدىكى مۇشۇ پەنىڭ باراۋىرىدە كەلگەن ھەمزىنى تاشلىۋەتكەن. نېمىشقا؟ تەخپىپ، يەڭگىللىتىش جەھەتتىن. شۇنىڭ بىلەن ئۇنداقتا بۇنى تاشلىۋەتسەك، بۇ پەنىڭ باراۋىرىدىكىنى تاشلىۋەتسەك نېمە چىقاتتى؟ ئۇخۇز قاتتى، ئۇخۇز. ئەسلى ئۇخۇزدى. ئىككىنچى ھەمزە ۋوغا يۆتكەلدى، ئۇخۇز بولدى، ئۇخۇز. بۇ ۋو تاشلاندى، تەخپىپ جەھەتتىن. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئۇخۇز بولدى. بۇ ۋاقىتتا ھەمزىدىن بىھاجەت بولۇندى. چۈنكى بۇ يەردىكى ھەمزە سۈكۈن بىلەن سۆز باشلاش قىيىن بولغانلىقى ئۈچۈن كەلتۈرۈلگەن ھەمزە ئىدى. شۇڭا بۇنىڭدىن بىھاجەت بولۇندى، ھەمزەتۇل ۋەسلىدىن بىھاجەت بولۇندى. بۇ تاشلاندى. شۇنىڭ بىلەن بۇ خۇز بولغان. كۇلمۇ مۇشۇنىڭغا ئوخشاش. ئەمەرە يەئمۇرۇكى مۇرمۇ مۇشۇنىڭغا ئوخشاش. ھە، مۇشۇنىڭغا ئوخشايدىغانلىرىنى مۇنداق قىياس قىلىۋالساق بولىدۇ. خۇزۇ ما ئاتەيناكۇم بىقۇۋۋەدىكى خۇزۇ پېئىل ئەمرى مەبنى ئەلا ھەزپىن نۇن. نۇننىڭ تاشلانغانلىقىغا مەبنى بولغان بۇيرۇق پېئىل بولدى. ۋاۋ ئۇنىڭ پائىلى. ما ئاتەيناكۇمدىكى ما ئىسىم مەۋسۇل، خۇزۇنىڭ مەپئۇلۇن بىھ بولۇپ، مەھەللەن مەنسۇب. سۈكۈنغا مەبنى. ئاتەيناكۇمدىكى ئاتەيناكۇم پېئىل مازى، ئاتەينادىكى ئاتەي پېئىل مازى، نا پائىل، كۇم مەپئۇلۇن بىھ بولۇپ، ما دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى، بىقۇۋۋە، جارى مەجرۇر، پى مەھەل نەسبى ھال، خۇزۇ دېگەن پېئىل ئەمرىنىڭ پائىلىدىن ھال بۇ. يەنى خۇزۇ ما ئاتەيناكۇم. سىلەر، بىز سىلەرگە نازىل قىلغان تەۋرات ئەھكاملىرىنى كەسكىن ھالەتتە. بۇنىڭدىن ھال بۇ. مەنە، خۇزۇ ما ئاتەيناكۇم ھالە كەۋنىكۇم ئازىمىنە ئەلەل جىددى ۋەل ئەمەل دېگەن بولدى. ئەمدى ئاتەيناكۇم دېگەن جۈملە، بۇ جۈملە گرامماتىكىلىق ئورنى يوق، چۈنكى بۇ ما دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى بولدى. ئاندا دا خۇزۇ ما ئاتەيناكۇم بىقۇۋۋە ھەممىسى نېمە بولدى؟ بۇنىڭ بېشىدا ھەرپ ئەتپ يوقكەن. بۇنى نېمە دەيمىز دېسەك، خۇزۇ ما ئاتەيناكۇم بىقۇۋۋە، بۇ تاشلانغان ھالەت بولاپ كېتىدىغان تاشلانغان بىر سۆزنىڭ مەپئۇلۇن بىھى بۇ. مەقۇل قەۋل مەھزۇپ ھال دېدۇق. تاشلانغان ھال بولاپ كېتىدىغان بىر قالە جىنسىدىن بولغان بىر سۆزنىڭ مەقۇلى دېگىنىمىز مەپئۇلۇن بىھ. جۈملىدىن كەلگەن مەپئۇلۇن بىھ. تەقدىرى قائىلىن. يەنى، ۋە ئىز ئەخەزنا مىساقەكۇم ۋە رەپەئنا فەۋقەكۇمۇت تۇرە قائىلىنە خۇزۇ ما ئاتەيناكۇم بىقۇۋۋە. بىز تۇر تاغىنى ئۈستۈڭلەرگە تىكلەپ قويۇپ تۇرۇپ، تىكلەپ قويغان ھالەتتە دېگەن بولدىغۇ، ۋە رەپەئنا ھالەت دېدۇق. تۇر تاغىنى سىلەرنىڭ ئۈستۈڭلەرگە تىكلەپ تۇرۇپ، كۆتۈرەپ تۇرۇپ، بىز سىلەرگە نازىل قىلغان تەۋراتنىڭ ئەھكاملىرىنى كەسكىن ئىرادە بىلەن، ئەھكاملىرىغا كەسكىن ئىرادە بىلەن ئەمەل قىلىڭلار دەپ، سىلىدىن چىن ئەھدى ئالدۇق دېگەن بولدى. ما آتيناكم بقوة، خذوا ما آتيناكم تاشلانغان ھالنىڭ، قائلين دېگەن ھالنىڭ جۈملىدىن كەلگەن مەپئۇلۇن بىھ بولىدۇ. واذكروا ما فيه لعلكم تتقون. ۋەزكۇرۇدىكى ۋا ھەرپى ئەتپى، ئۇزكۇرۇ، خۇزۇ دېگەن، ئۇزكۇرۇ مەئتۇپ، ئۇزكۇرۇ، ما فيه مەئتۇپ. يەنى خۇزۇ مەئتۇفۇن ئەلەيھ. ئەمدى ئۇزكۇرۇ بۇيرۇق پېئىل، ۋاۋ ئۇنىڭ پائىلى، ما دېگەن ئىسىم مەۋسۇل، مەپئۇلۇن بىھ، مەھەللەن مەنسۇب. فيه دېگەن جار مەجرۇر، ما دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى. ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى جۈملە ئىسمىيەدىنمۇ كېلەلەيدۇ، جۈملە پېئلىيەدىنمۇ كېلەلەيدۇ. جار مەجرۇر، يەنى زەرپتىن شىبھىل جۈملىلەردىنمۇ كېلەلەيدۇ. ئاندىن لەئەللەكۇم نېمە بولىدۇ؟ يەنى سىلەر تەتتەقۇن، دۇنيادا ھالاك بولۇشتىن، ئاخىرەتتە ئازابقا دۇچار بولۇشتىن ساقلىنىشىڭلار ئۈچۈن ئۇ تەۋراتتىكى ئەھكاملارنى ئېسىڭلاردا مۇستەھكەم ساقلاپ، ئۇنىڭغا ئەمەل قىلىڭلار، ئۇنى ئۇنتۇماڭلار، ئۇنىڭدىن غاپىل بولماڭلار دېگەن بولدى. لەئەللەكۇم. دېمەك، لەئەللە بۇ يەردە ئىككى خىل مەنىگە ئېھتىمال. بىرى تەرەججى ياكى تەئلىل مەنىسى ئىپادىلەيدۇ. ئەگەر بىز تەئلىل ئالساق، ئىللەت مەنىسى ئىپادىلەپ كېلىش ئۈچۈن كەلگەن لەئەللە دېسەك، يەنى سىلەر دۇنيادا ھالاك بولۇشتىن، ئاخىرەتتە ئازابقا دۇچار بولۇشتىن ساقلىنىشىڭلار ئۈچۈن ئۇ تەۋراتتىكى ئەھكاملارنى ئېسىڭلاردا ئوبدان ساقلاپ، ئۇنىڭغا ئەمەل قىلىڭلار. ئەمەل قىلىڭلار دەپ، بىز سىلىدىن چىن ئەھدى ئالدۇق دېگەن بولدى. ئەگەر لەئەللەكۇم تەتتەقۇننى تەئلىل دېمەك تەرەججى ئۈچۈن كەلگەن دېسەك، ئۇ چاغدا لەئەللەكۇم تەتتەقۇن، سىلەر شۇ تەۋراتتىكى ھۆكۈملەرگە ئېسىڭلاردا ئوبدان ساقلاڭلار. لەئەللەكۇم، بەلكىم سىلەر ساقلىنىپ قېلىشىڭلار مۇمكىن. يەنى سىلەر تەقۋادارلار پىرقىسىدىن بولۇشۇڭلار مۇمكىن. ئادەم بولاپ قېلىشىڭلار مۇمكىن. بىر ياخشى ئادەم بولاپ قېلىشىڭلار مۇمكىن سىلەر. يۇقىرىقى شۇ بىز بەرگەن تەۋراتتىكى ئەھكاملارنى ئەمەل قىلساڭلار، ئۇنىڭدىكى ئەھكاملارنى چىڭ تۇتساڭلار، بەلكىم سىلەر بىر ياخشى ئادەم، تەقۋالار پەرىقىسىدىن بولۇشۇڭلار مۇمكىن دېگەن مەنىنى ئىپادىلەيدۇ. شۇڭا لەئەللە ھۇرۇپى مۇشەببەھ بىل پېئىل، كۇم ئۇنىڭ ئىسمىسى، تەتتەقۇن جۈملە لەئەللىنىڭ خەبىرى بولىدۇ. ئەمدى ئومۇمىي جۈملىگە قارىغىنىمىزدا، بۇ ئەمدى وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون نى بىز بۇ جۈملىنى بىر جۈملە دېسەكمۇ بولىدۇ، ئىككى جۈملە دېسەك. ئەگەر لەئەللەكۇم تەتتەقۇننى لەئەللە ئىللەت ئۈچۈن كەلگەن دېسە، لەئەللەكۇم تەتتەقۇن بەشكى جۈملىنىڭ ئىللىتى، ھەممىسى يىغىپ ئەكەلگەندە بىر دانە جۈملە. يىغىپ ئەكەلسەك، تېخى بۇ بىر جۈملە، ئاران ھەممىسى پەقەت مۇزاپ ئىلەيھ بۆلىكى. إذ مۇزاپ، أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. ھەممىسى مۇزاپۇن ئىلەيھ بۆلىكى. إذ مۇزاپ، ھەممىسى مۇزاپ ئىلەيھ بۆلىكى. ئەمما بۇ مۇزاپ ئىلەيھ بۆلەكتە بىر نەچچە جۈملىلەر ئاستىدا باركى، تەتتەقۇن لەئەللىنىڭ خەبىرى بولۇپ مەھەللەن مەرپۇ. لەئەللەكۇم تەتتەقۇنچۇ دېسىڭىز جۈملە تەئلىلىيە. بۇنى بايان دەپ بولدۇق. ئىللەت مەنىسى ئىپادىلەپ كەلگەن جۈملە. ئاندا ۋەزكۇرۇدىكى جۈملىچۇ، بۇ خۇزۇ دېگەن ئاشۇ جۈملىدىن، قائىلىننىڭ جۈملىدىن كەلگەن مەپئۇلۇن بىھ دېدۇق، خۇزۇنى ئاشۇ مەپئۇلۇن مەقۇلۇ قەۋلگە ئەتپە. خۇزۇنىڭ ئاشۇ جۈملىسىغا ئەتپە. خۇزۇ دېگەن جۈملىگە ئەتپە. ئاتەيناكۇمچۇ دېسە، ئاتەيناكۇم ما دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى. خۇزۇ بۇ يەنى تاشلانغان قائىلىنە دېگەن سۆزنىڭ ھالەت بولاپ كەلگەن قائىلىنە دەپ تاشلانغان قائىلىنىنىڭكى جۈملىدىن كەلگەن مەپئۇلۇن بىھ. ئەمدى ۋەرەپەئناچۇ فى مەھەل نەسبى ھال. قەدنى تەقدىر قىلىش بىلەن بۇ ھال دەپ قارىلىدۇ. ھال دېگەن مۇپرەتنىڭ ھۆكمىدە. ئەمدى ئەخەزنا مىساقەكۇمچۇ ھەممىسى، ئەخەزنا، ئەخەزنا ئاخىرغىچە ھەممىسى قوشۇلۇپ في محل جر بإضافة إذ إليها. يەنى ئىز ئۇنىڭغا مۇزاپ بولۇش ئارقىلىق في محل جر، ئورۇن جەھەتتە ئىگىلىك قىلىشلاپ كەلگەن مۇزاپۇن ئىلەي دەپ قارىلىدۇ بۇ جۈملە. شۇنىڭ بىلەن بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.